عزو سلام ترى تقبل فنوير تي في اب مكتاتشو كوبز غوركم تعزبتنا كم يتعلم لو محمد عشران كلتنا حسب فركم عالتم فرع الصدالو هاجراون زيناتات حيزلكم قريبا لهم لما كتالكم بغبر زعدم ساعاتكم تصنح ميكايل حدكم فنما مكنتو تاتو فيلم ابنو زوبا صنعفها بمعقاب هابت قرب استخايده غوسغوسات وصيت يركبوا كم زلو تحبيرو ابنو زوبا غولج بوفري تمهارون لمعات عود مربات تخايدو نبرتي من محدار كبابي ايرو مال بمعقاب ماين حمدن زتكور ما تداون فتات يسلاسل لو اب زيناتات وصاي تشاينا روسيان شرحتات هاجرات معراب ممكان كايرو حبراو سرح كمزحيلو غليصان هندن جابانن وتادراون صوتاون زمدنن مدنفع سخل سمع منغستي بنغلاديش بعلاقات هاسواب زلو كفال هاجرو بتصوصنا يوان حدقات دنقات أوجو زرزر زيرا أبنو زوبا صنعفها بتقرب نمعقاب سفيح غوسغوساتي كايرت صنح لهم إذا غوسغوسات زي أباي تازم مسكن وتصيت ركبكم زلو ما تحبيرهم وكيليرنا محمد راي فرح نزل أخو تحسطو فورتنا عنهم كتورو بيعا أمنو زوبا صنعفه أمعقاب هابت قرب بحفشا مبوقلاوان أقرب دما بفلاي استخايد غوسغوسات إذا تبابعو تصيت يركبكم زلهم حلف بعل سلطان أقرابن انسسا زقدامن أتيو هنس زكاريس حبيرهم أما محدارات كباب الأحيو مزبان قولون زسسن زلو هابت قرب مرأيان نابر خزمت نقحات كم زخونز قلت آتو يوهانس أولات تبع المزي مس أما حدارت كبابن حلوة أقرابن توهاهيدوم انزكايد وطعر موقيسوم زي حقاون تفتات مفحمن مقرات طولو العنتايتن اتقنت أنك برسات هابت قرب كم زخونة تغيسو دمام أبزو وانزي اتترقيو بسمانيا مئتاويت كم زنكيم نفس تحت درجة نمورادو دما تران أبركتون ناي نفس وكف زيغا كعزز صويعم حملاي كلب تمهاروز مسرتا عبعت تمرتي زي سلاسلو نتفتاتنا زوصدو تبقصوتاتنا وطيتو مسجزينا دم قيمة خمزلو بمتكاس دمام تمساسا لمدابات كدفع اللو عزها خيروم أمو داتاتي يوهانس نتفتات داقما مقرابنا مسفح حزاتن بمدابات مقراب حدش فلستات كسمر سلازخقل ببعمتو زتكالزولو فلستات ابتزدل درجات نخباتصح نقوع تساتفو هزبي بفلاي دمان ايام محادر تكبابن انبابر تعدن كبكبل تمحتينو ابنو زوبا غولج كاب شمون تحملك 77 نحسب زغصله وفرتو مارون لمعات عود مربات سلاسيلو كيلا لمعات مغاچات عوبالت عند مريم نيرينا زها حبريتا تومتو مارو 30 هكتار كزالي وطنو كاتنبره استات 50 هكتار كم زعممو كمون كترتات بمن كم سرحون فلسطات زغون غراغد كم زدارون غليصوم اتكلتي 290 تمهارو اب 3 نقطات تمديبوم ز 30 عمان بقندو ابتين مغاچاس حازه كباب مكيادو مجب انسسا بموحاس وكتو كم زهلوونا راديو اوهادي نايتي سرح ممر تخلت هذا سبيديو اتوفري كينوتي ابايتا زيجبط وصيتو ابتوم تمهارو زخسكسو كبرتات كم زعب حبيرو تساتفتي بوغونوم اتي مدب درب ربحا كم زلو بمتقاس اب نحر حدو ما طريمو زلو حدنتن فقر سرحن اتي زعبي مخسب كم زخونه ابريهم ابنو زوبا فرو نبرتي من محدار كبابي ايرو مالا بمعقام ماين حمدن زتكور ما اتوتون تفتات يسلاسلو اكايد صراحتي من محدار كبابي اتو ياسين كير عمر نيرينا صاحب حوريتا زاغيد اب عدتات امله سردنن ايرو مالن مفواس ماي قعطات مسرح زالاتاتن كسرتاتن متصقان ملي وحجن جريفاتن كمون متعر راينا حمد صرغان كالن كمتعم حبيرون بزمن سرتا بز على فشدي شاوارح بدمر 8 كيلومتر ني حمد صرغان لعلي 100 كيلومتر قناتا وزالاتاتن كترتاتن كسرحن كله اباي روماله 220 متر ملي وحجن جريفاتن تصقينو بزي كازي اب املن استفلاليو معلاتات زغلغل كفلتات بوفراك سرح كله اب املن سردن دما نفلستات زغون قراغدي توخايتون حلفي اهارو قطباوي لمعاتاتو صالح ابراهيم كاكاي بيجيو
ኣብቲ ንኡስ ዞባ ብሓፈሻ ብምምሕዳር ከባቢ ኣይሮማለ ድማ ብፍላይ ልምዓታዊ ንጥፈታት ይሰላሰል ከም ዘሎ ብምጥቃስ ህዝቢ ንዝወሰዶ ተወግሶ ሞጊሶም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብዘሎ ህጡር ክራማትን ዝወርድ ብርቱዕ ዋሓይዝን ሰፊሕ መሬት ሕርሻ ከም ዝሰትየ እቲ ዝበፅሓና ሓበሬታ ኣረድዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ንኡስ ዞባ ፈሮ ንነበርቲ ምምሕዳራት ከባቢ ማልካ ኣይሮማለ ደናኖን ዙላን ካብ 7 ክሳብ 15 ናሓሰ ኣብ ሕጊ ዘተኮራ ዝተምህሮ ተዋሂቦም ኣብቲ ኣብ ዓደታት ዑመር ቃብረ ኡምለ ዱናጉለን ዙላን ዝተዋሃበ ዝተምህሮ ሓላፊ መደበር ፖሊስ ፈሮ ምክትል ተለንተ ተኽለ ሃይለ ኣብቲ ከባቢ ዝጋንን ገበናት እኳ እንተዘየለ ሓሓሊፉ ዝረአ ንምግታእ ዝምድና ህዝብን ፖሊስን ክሕይል ኣዘኻኺሮም ሕጊ ዘይምፍላጥ ካብ ታሕታትነት ከም ዘየድሕን ጠቂሱ ድማ ሕብረተሰብ ኣፍልጡ ኣብ ሕጊ ብምብራኽ ኣብ ምክልኻል ገበንን ምቅላዕ ገበነኛታትን ምትሕባሩ ከዛይድ ፀዊዖም ምክትል ተለንተ ተኽለ ኣስዒቡ ኣብ ውሽጢ ሕብረተሰብ ዘጋጥሙ ንኣሹ ግርጭታት ኣብ ምፍታሕ ተራ ኮማዊ ፖሊስ ብቐሊል ከም ዘይጥመት ብምሕባር ዜጋታት ሽምግልናን ዕርቅን ከቐዱማ ተሓሳሲቦም ሓላፊ ምርምራ ገበን ሚካኤል የማነ ብጊዜኡ ኣብ ቀዳማይ መፋርቕ ናይቲ ዓመት ብዛዕባ ዝተመዝገበ ገበናትን በደላትን ዝርዝራዊ ሓበሬታ ድሕር ምሃብ ነቲ ተሪኦ ንምቕፃይ ተራን ኣበርክቶን ከም ክዓዝዝ ኣዘኻኺሮም ብመሰረቲ ዝቐረበ ፀብጻብ ኣብ ቀዳሞት 6 ወርሕ ናይዚ ዓመት ዝተመዝገበ በደላት ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክነፃፀር ከሎ ብ40 ሚታዊት ገበናት ድማ ብ30 ሚታዊት ከም ዝነከየ ተነፂሮም ሕግን ስነ ምግባርን ካብ ስድራ ቤት ዝጅምር ዝበለ ኣቶ ሚካኤል ብመንስያት ዝፍፀሙ ገበናት ንምንካይ ወለዲ ኣብ ደቆም ዕቶብ ክትትል ክገብሩን ብዝግባእ ከማእዝንዎን ተላቢዩ ተሳተፍቲ ብጊዜኦም ንኣገዳስነት ናይቲ ኣስተምህሮ ብምጥቃስ ቀጻልነቱ ክረጋገጽ ኣብ ማእከላይ ቦታ ምብራቃዊ ኣጻድፍ ንቑጣ ፖሊስ ክትክፈት ኣፍልጦ ሕጊ ኣብ ከምኡ ዓቕሚ ኣባላት ኮማው ፖሊስ ንክሕይል ስልጠናታት ክወሃቦም ዝብልን ካልእ ሪቶታትን ለዋታትን ኣቕሪቦም ዝኸበርኩም ተዓዘብቲ ዝስዕብ ዜናታት ወጻኢ ክኸውን ምክታልኩም ክትቀጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም ዜናዊ መሰናዶ ኤልቲቪ ናቐጸለ ዝኸበርኩም ተዓዘብቲ ስለምክታልኩም ኣዝየ የመስግን ዜና ወጻኢ ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ሩስያን ሸርሕታት ሃገራት ምዕራብ ብቐንዱ ኸኣ ናይ ኣሜሪካ ንምምካት ዘካይዶ ሓበራዊ ስራሕ ከም ዘሕይሉ ኣፍሊጠን እዚ ዝተገልጸ ኣብ ሩስያ ናይ 3 መዓልታት ዑደት ክፍጽም ዝቐነየ ቀዳማይ ሚኒስተር ቻይና ሊ ኬክያንግ ብ21 ናሓሰ ምስ ፕረዚደንት ቭላድሚር ፑቲንን ካልኦት ላዕሎት ሰብ መዚ ሩስያን ኣብ ዘካየዶ ርክብ እዩ ንእንኮ ቀፅራዊ ስርዓት ብትሪ ከም ዝቃወማ ደጊመ ዝረጋገጻ ቻይናን ሩስያን ውሁድ ዓለማዊ ስርዓት ንምምስራት ኣብ ዝካየድ ንጥፈታት ጻዕርን ከም ዝሕይላ ኣብ ትርከብ ሓቢራን ከም ኣካል እቲ ሓበራዊ ንጥፈታት ጸጥታዊ ወተሃደራዊ ቁጠባውን ንግዳውን ዝምድነን ንምድንፋዕ ኣቐዲሙ ዝተበፅሐ ስምዓት ምትግባር ከም ዝሰርሓ ኣረጋጊጸን እቲ ስምዓት ፕረዚደንታት ሺ ጂንፒንግን ቭላድሚር ፑቲንን ኣብ ዝሓለፈ ወርሒ ግንቦት ኣብ ከተማ ቤይጂንግ ኣብ ዘካየዶ ርክብ ከም ተኸተመ ጸብጻባት የረድኡ ኩሉ መድያዊ ዝምድናታት ቻይናን ሩስያን ብፍላይ ድማ ኣንጻር ግዳማዊ ምትእትታውን በይናዊ ዘይሕጋዊ እገዳታትን ዘካይዶ ሓበራዊ ጻዕሪ እናደንፈዐ ይመጽእ ከም ዘሎ ይግለጽ ህንድን ጃፓንን ወተሃደራውን ጸጥታውን ዝምድነን ንምድንፋዕ ዘኽእል ስምዕ ከቲመን እቲ ስምዕ ዝተበፅሐ ሚኒስትራት ምክልኻልን ጉዳያት ወፃኢን ክልቲአን ሃገራት ብ21 ናሓሰ ኣብ ከተማ ኒው ደልሂ ህንዲ ኣብ ዘካየዶ ርክብ እዩ ብመሰረት ስምዕ ህንድን ጃፓንን ስሩዕ ወተሃደራዊ ምምኻርን ምልዋጥ ወተሃደራዊ ቴክኖሎጂን ከካይዳን እተን ሃገራት ወተሃደራዊ ቴክኖሎጂ ክለዋወጣ ኣብ 2015 ከም ተረዳድኣ ዝጠቐሱ ጸብጻባት ተግባራዊ እንተኾይኑ ጃፓን ንፈለማ ግዜ ነቲ ቴክኖሎጂ ንሰደድ ከተቐንዖ ምዃና የረድኡን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ክልቲአን ሃገራት ዝኸትሞ ጸጥታውን ወተሃደራውን ውዕላት ንጸጥታ ዞባ ኢንዶ ፓሲፊክ ብኣሉታ ክጸሎ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱ ህንድን ጃፓንን ኣባላት ናይቲ ብኣሜሪካን ኣውስትራልያን ዝቕለስ ገስጋስ ቻይና ንምድራት ኣብ ኢንዶ ፓሲፊክ ዝቖመ ጸጥታዊ ምትኻብን በዚ ድማ ቻይና ንምዕባለታት ናይዚ ክልቲአን ሃገራት ከቲሞኖ ዘሎ ሓድሽ ጸጥታውን ወተሃደራውን ውዕላት ብዕቱብ ከም እትከታተሎ ይእመጽ
መንግስቲ ባንግላዴሽ በሓደጋ ዓለቕለቕ ተሃስዩ ከም ዘሎ ኣብ ዝገለጾ ደቡባውን ምብራቓውን ክፋል ሃገሩ ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋጋ ኣዊጁ ብሰንኪ ተፈጥሮኣዊ ሓደጋ ሸሓት ኣባይቲ ከም ዝዓነወን ልዕሊ 4 ሚልዮን ሰባት ተመዛቢሎም ከም ዘለውን ሰብ መዚ ባንግላዴሽ ሓቢሮም ኣለዉ ብዘይካዚ በቲ ዕለቕለቕ ኣስታት 2 ሚልዮን በዓሎታት ተጸልዮም ምህላዎም ዝገለጸ መንግስቲ ሃገር ንምርድኦም ዝካየድ ጻዕሪ ክሕይል ኣዚዙ ኣሎ እቲ መንግስቲ ግዳያት ንምሕጋዝ ኣባላት ሰራዊት ሓይልታት ጸጥታን ፖሊስን ክዋፈር መምርሒ ሂብሎም እቲ ዕለቕለቕ ኣብ ውሽጢ ዝሓለፈ 20 ዓመታት ኣብታ ሃገር ካብ ዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋታት እቲ ዝሓየለ ምዃኖም ጸብጻባት ዝጠቕሱ ባንግላዴሽ ብሰዓብናት ክልማዊ ምምዝባል ብቐንዱ ኸኣ ብሓደጋታት ዕለቕለቕ بترجعهم كابز تقع حجرات إيشيا مخانا يزحبر. قدام مينستر هندي ناريندرا مودي كاب إسرائيل حدا نحسه أب بولندا يوكرين عدت يفتسم عليهم. قدام مينستر مودي عدته ببولندا أبز فلملو مس بريزيدنت أندرزج دودان كالوت لعلو سمز بولندا تراقبو أم معبال كتبه فعنا ባህልን ስነፍልጠትን ዝርከቦም ጽላታት ከም ተዘራረበ ተገሊጾም ቀዳማይ ሚኒስትር ሞዲ ኣብ ውሽጢ 45 ዓመታት ኣብ ፖላንድ ዝበጽሕ ዘሎ ናይ ፈለማ መራሒ ህንዲ ምዃኑ ጸብጻባት ይረዱም ቀዳማይ ሚኒስትር ናሬንድራ ሞዲ 23 ነሐሴ ዕለቱ ናብ ዩክሬን በመቕጻል ምስ ፕሬዝደንት ቮሎዲሚር ዜሌንስኪ ክዘራረቡ ክልቲኦም መራሕቲ ብተወሳኺ በቐንዱ ኣብቲ ልዕሊ 2 ዓመታት ኣጽር ዘሎ ኩናት ዩክሬን ኣስፊሖም ክመያየጡ ተጽዊት ኣለዎም ኣብ ዩክሬን ናይ ፈለማ መብጻሕ ዘካየድ ዘሎ ቀዳማይ ሚኒስትር ሞዲ ኩናት ዩክሬን ብዘተ ጥራይ ከም ዝዓርፍ እዩ ክገልጽ ጸኒሑ ኣውስትራልያ ውሕስነት ቀረብ ኤሌክትሪክሲቲ ንምርጋጽ ብደረጃ ዓለም ዝዓብየ ትካል ጸሓይ ውጽዓት ክድኩን ወሲና እዚ ኣብ 12,000 ሄክታር ዝድከን ግዙፍ ፕሮጀክት ክሳብ 6 ጊጋዋት ጸዓት ናይ ምምንጫው ዓቕሚ ከም ዝህልዎ ኪላታት ኣውስትራልያ ኣፍሊጦም زعسوتو 9 بليون دولار زود بروجكت اب فلما 2030 كزازم تسويت كم زغبر سمز صعات أستراليا حبيروم أستراليا كساب 2050 متن بكلتي غازات ناب درجة زيرو نموراد مركم زلوا زفلت كوينو تصحاوي تكال نتي وطن مسمار ابركتو كم زهلو يتكاس كسلن بحرياو غازن قند منچي الكتريسيتي أستراليا مخانوم يزغلص اذا كم زيلن كلو أستراليا እቲ ግዙፍ ፕሮጀክት ምስተዛዝመን ኣብ ሲንጋፖር ሰደድ ከም ትጅምር ድሮውን ምስተሃገር ትዘራረብ ከም ዘላ ኣፍሊጦም ብመሰረቲ መደብ ሲንጋፖር 15 ሚእታዊት ጠለብ ጸዓት ካብቲ ጸሓዩ ትካል ከተውሕስ ምዃና ተፈሊጡሎ ህንድን ማሌዥያን ትሽዓተ ሓበራዊ ናይ ምርዳ መዘክር ከም ተፈራረማ ኣፍሊጠን እቲ ምርዳ ጽላታት ቆጠባ ንግዲ ዲጂታላዊ ቴክኖሎጂ ባህሊ ስነጥበብ ዕቃበ ቅርስታት ቱሪዝምን ስፖርትን ከም ዘጠቃልል ተገሊጾም ክልቲአን ሃገራት ኣብ ዝሓለፈ ዓመት ብናይ ገዛር ሰንባጢራ ንግዳው ምልዋጥ ከካይዳ ከም ጀመራ ዝጠቕሱ ጸብጻባት እቲ ስጉምቲ ኣብ ዕቤት ንግዳው ዝምድነን እወታው ተራ ይገብር ከም ዘሎ ይረዱ ዜናታት ምዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም أبنو زوبا سنعفا بمعقاب هابتي قرب استخايز ده قوس قواسات وصيت ركوبة كم زولو تحبيرو أبنو زوبا قول لجبو فريتو مهارون للمعات عوت مربات خايدو نبرتي ممحدار كبابي ايرومالا بمعقا مايرن حمدن زتوكره ماتوتاون تفتات يسلاسل لو اب زيناتات وصاي تشاينا روسيا شرحتات هاجرات معراب مممكات زكايرو حبراو سراح كم زحيلو غليصال هندن جابانن وتادراون صطاون زندن نمدفع زخل سمع كتيمن منگستی بانگلاديش بعلوق تاسو اب زلو كفال هاگورو هوصوص ناي اوان حدغا دنگاغ اوجو
ዝኸበርኩም ተዓዘብትን ሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዚ ይፍጸም ስለምክትታልኩም ኣዝየ መስግን መሳርሕቲ ኣሚር ዓሊን ዕለታዊ ዜና ስፖርት ሒዙ ክመፀኩም ብወገነ ግን ሰላም